Her çend niha em di werza havînê de ne jî beşek ji welatiyan xema sermaya zivistanê dixwin û naftê dikirin. Lê bihayê wê bilind e ku niha bihayê bermîlek naft li Başûrê Kurdistanê nêzîkî 250,000 dînar e. Bihayên niftê di vê girmahiya bihntengkir de li Başûrê Kurdistanê li gorî heman dema sala borî du qat bilind bûye. Bi vê rengî ku nayê kirîn û bazara niftfiroşan bi temamî sist kiriye. خەڵک لێتان نەکڕێت ئێستا فرۆشتان چۆنە؟ 1% نافرۆشێ. بە دەبەش نایکڕن؟ هیچ نەوەڵا بازاڕ نییە لەبەرئەوەی سعری بەرزە کابرا چاوەڕێیە سعر دابەزێ بەس تر ساڵەکەی هەر بەرەو بەرزی ئەڕوا بەرەو دابەزین ناڕوا. ساڵانی ڕابردوو وەکو نەوتفرۆشێک پێوەندیت پێوە ئەکرا نەوت لەم کاتەیا بۆ نمونە بیکڕی؟ بەر ناکەو یانی لەوەی بڵێم مەجالی تەلەفون جواب دانەوە. Giranbûna bihayên niftê ji bilî werza sermayê ku barekî giran bû li ser milê welatiyan tew di vê werza havînê de jî hêza wan a kirînê tune ye û dibêjin ku rewşa mûçeyan xerab e. Ji ber wê em neçar in niftê bi bîdonan bikirin. ئارە وەڵا لە بەشەر هێشتا زستانیش نیە ئەمە هاوینە گرانە ئاوە جا گەر زستان بێ لاچ بێ 400 هەزار بارگرانیکی زۆرە چونکە کابرای وایە معاشەکەی 500 هەزارە گەر وابێ ئەی کرێ چیشە ئەی ماڵ و مناڵی ئەی خواردن ئەی نەوتەکە کڕێت خۆ دەگەر دوو بەرمیل نەوت کڕێتەر هیچی بۆی نامێنێ. Ji nava 10 herêmên Silêmaniyê tenê li heşt deveran nift hat dabaşkirin û yên din ji ber kêmbûna birra niftê bêpar man. Berdevkê Rêveberiya Nift û Kanyayên Silêmaniyê dibêje ku ew li benda hikûmeta Iraqê ne ku wê niftê bişîne da ku ev kêmasî bê rakirin. بە نسبەت دابەشکردنی نەوت حالیەن لە ئیستا وەستاوە لەبەرەوەی ساڵانە لە دوای مانگی چوارەوە ئەوەستێت هەتا مانگی تەقریبەن 10 ئینجا دەست پێکاتەوە ئێمە پار ساڵ کە دابەشمان کرد هەتا مەڵبەندی هەشت هاتین دوو وەجبەشمان لە مەڵبەندی هەشت دابەش کردووە ئەوەی کە ماوە مەڵبەندی نۆ و دە و تۆزێکی هەشت ماوە. مەبلەغێکیشمان مابوو لە بەغا نزیکەی 5000 لترێکمان مابوو لەوێ 5 ملیۆن لترێک عەفوو هێشتا بۆیان نەناردووین ئەوەی پار. ساڵانە ئیمە و کێشەمان هەیە لەگەڵ بەغا کە نەوتەکە یانی ئەنێرن بۆمان بە وەجبات ئەینێرن لە ئەخیرا دایمەن وەجبەیەکی فریا ناکەوێ. Silêmanî di salekê de pêdivî bi 110 milyon lître nift heye ku li ser 500,000 malbatan dabaş bike û ji bo her bermîleke nift bi birra 104,000 dînar bi wan difiroşe.